السلام علیکم، کیا حال امید کریں ٹھیک ٹھاک ہو. میں محمد وسیم تو دوسرے پہ یوٹیوب چینل وسیم چائنا ولاگ زیر میرا سارے چینل سبسکرائب کریں، لائک بھی کریں، گھنٹی دے سان ضرور دے سان آل تک رکھ سان تاکہ ویڈیو میری آنے تھوڑے تک پہنچ سکے. مار کا آج تک پھر دوست بھائی دا ولیمہ آج تو ولیمے کا ماحول شول لکھے سوں سارے یوٹیوبر بڑے بڑے یوٹیوبر آئے پہ ہوں کتنا فیروز بھائی پاک ویلیج ولاگ والا تے بیا مزمل دادی چینل وہ بھی ہیں سارے ایک دو تر چار یوٹیوبر بھائی بھی ہیں تو انہوں نے ملاقات بھی کروے سوں تے اساں ہن جلدے پہ دکان دے اتنے دکان دے بعد تقریباً 3-4 بجے ولیمے اتنے ویسوں. امید کرتا ہوں ویڈیو میری پسند آسی، ویڈیو کو پوری واچ کرنی ہے تے چینل میرے کو ضرور سبسکرائب کریں، چینل کو سبسکرائب ضرور کرنا پڑھنا پینی تے اساں ہن فی الحال دکان دے دکان تو بعد بلا ولیمہ تے ویسوں انشاءاللہ تو پروٹوکول دی ویڈیو بنانے کے مل سی لازمی دیکھنا، چینل کو ضرور سبسکرائب کرنا ہے.